گلیں چاروکاں، ہر کجا ہستے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا گوں مئے بلوچی مزن نامیں شاعر واجہ عبدالحکیم لاشاری ءِ گوما لائیو گپ و ترانہ پرمائیں تاکہ شما واجہ ءِ ہما خیال و لیکہ ہستاں، آہاں سرپد ببیت و بچارت و بزانت۔ ما اے بری وتی آواز ءَ چیک کنیں، چاریں کہ باریں مئے آواز شر پیداکیں چونیں۔ جی واجہ عبدالحکیم جان، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءِ تہا۔ اللہ ترا سلامت بکن واجہ، ما سلام گوشوں دراہیں براتاں عزیزان، یہ درستیں مئے دلبندیں دوست کہ مئے دیوان ءَ نشتگاں۔ شمارا منی پلیں سلام سر بات، وشحال باتت و من شمئے دوست داروں و شمئے خدمتا ہر جستے گپے ببیت، من حاضروں۔ جی واجہ عبدالحکیم جان، ما ترا درساں چہ ساری ہمے جستا کنیں کہ تو وتی شاعری کدی بنگیج کتا و ایشی ءِ جو ہما پشپد ہستی، ایشی بابتا مئے چاروک و گوشداروکاں سرپدی بدے۔ جی ہاؤ۔ شاعری یک عشقے کہ ہر مردمے کہ اہل دل ببی، بہ قول مئیگا، جی۔ آئی وت شاعری طرفا کشگ بی۔ بلے۔ و منی بنیادی و ذاتی یک عشق علاقہ بیتا چہ گونڈی ءَ پہ شاعری ءَ۔ دگرانی شعر من گوش داشتگاں، من وش بوتگاں و پدا من چو سرسر گوش نہ داشتگاں، من بنیادی گوش داشتگاں شعراں۔ یہ چیز سبب بوتا کہ من شاعری طرفا کشگ بباں و شاعر ما نہ انچوے، بلے وتی دل ءِ دردان، وتی سر ءِ پگر ءِ حیالاتاں کم کم شعری صورتا، شعری حالتا ما درشان کنیں پہ راج دوستیا، پہ قوم دوستیا و پہ وتی ملک ءِ دراہیں چیزانی ظاہر کنگا۔ جی ہاں۔ جی واجہ، اے درگتا تو مارا گوشت کہ شمارا شوق بوتا، بلے شما یکی رندگیری کتا، کئی شعر شما گوش داشتگاں یا کہ راجدپتری مطلب حوالہ پٹ و پول کتا یا کہ شمارا زیادہ مطلب حب و واہگ چڑتا یا کہ یکی شعرانی گوشتگینانی رندگیری کنگا چی؟ جی، یہ گوشگ لوٹی کہ دراہیں شعرے کہ آ مئی وقت، مئی دورہ گا، دراہیں شعرے کہ ما اشکتگاں صوتی بیتگاں۔ چہ ہمے ریلان و نواران، توار بندان بیتگاں۔ بلے منی گوش دارگ پرک بیتگ و یہ دگہ منی براتان و عزیزان۔ پچیا من چوی گوش داشتگاں بنیادی کہ من یک گالیے چہ اگر نہ سمجھتا یا نہ زانتا، نہ فہمتا، گڑا من سات جاگہ جست کتا کہ یہ چیے گوشگیں۔ چہ سرسری من گوش نہ داشتا۔ دراہیں شاعرانی من گوش داشتگاں۔ شعر جنوکانی دپا، مئے گلوکار و مئے پہلوانانی دپا من شعر گوش داشتگاں۔ پدا یک شاعری اگ نہ، مولا فاضل اگ، مولا روانبد اگ، یہ کلاسیکل سبک شعرا من گیشتر گوش داشتگ، ایشانی داستان رندگیری کتگ من۔ نی ہمے چیزا کم کم ما سبب بیتگ رندا پدا من ہر یک جستے کہ جواب منا نرستا، گڑا آ جواب رندا من شتگوں کتابی صورتا تحقیقات من انجام داتا، من پٹ پول کتگ و اگہ چیزے نزانتا من درگیتکا۔ نی یہ چیزا کم کم منا کشتا کہ ہمے شاعری کنڈ و چار کنڈاں کم کم چار بیچار بکناں و بہ جاہے برساں۔ جی واجہ، اے درگتا ما ترا جست کنگ لوٹاں کہ تو ادب ءِ نیمگا تو باز دیریں کار کنئے، تئی چند کتاب چاپ بوتا و تئی دگہ چند کتاب پہ چاپ و شنگ کنگا جریدگ ہستیں، باریں اے درگتا مارا سرپدی بدے۔ جی، ادب واجہ وشیں چیزے و مردمے کہ یک میدان آ کہ وقت یک داخل ببی، گڑا آئی آ ہما شیرنی مارشت کیت آ مردم آ۔ جی۔ آ مردم آ زانک آ چیے۔ و یہ ادبی یک ادب و ادبیات و خاصاً بلوچی یک دنیا یہ وشی، یعنی ما یہ دنیا تہا مارا وش بی و دیر گداریں ما ہمے میدان آ پاد یر کتگ و کوشش کتگ و دنبالگیری کتگ و یہ مدتاں درستاں ما سرجم کتگاں وتی کتاب و وتی نوشتہاں، بازی ردانک انت و بازی دگہ شعر انت و ہر دو حالت ہستاں، حتی گیشتر کہ بلوچی ہاں، حتی پارسی ہم ہستاں۔ درستاں ما سرجم کتگاں۔ ہنی منی کتاب، ہشت دانہ کتاب منی تیار انت۔ تیار انت، بلے چاپ کنگ ءَ تنی وہدی منا وقت نہ رستگ و یہ سوب من دستا نہ کپتگ من اش چاپ بکنوں۔ مصیبتاں، دنیا یک مشکلاتاں بہ چاپا نہ رستگاں۔ بلے ہشت کتاب منی تیاریں، درو ہمے بلوچی۔ یا کہ ردانکاں، رزم چیاں، رام لچہاں، کجام چیزانی سرا تو مطلب کتاب لکھتگ گیشتر تئی کتابانی؟ بلوچی مطلب لچہاں، شعراں یا چی، انچین سرا تو کار کتگ گیشتر؟ ما لچہانی سرا گیشتر کار کتگ۔ منی یا بلوچی لچہ ایگا و کلاسیکل نمونہ یا کوہنیں سنتی طریقہ ما کار کتا۔ بلے کم و باز ما غزل گوشتا، دو بند گوشتا، چار بند گوشتا۔ دگہ نظمانی سرا ہم من کار کتا، بلے منی شعر گیشتر کلاسیکل ہم، بقول میگا مثنوی حالت آیاں، یعنی بلوچی کوہنیں طریقہ آیاں۔ رم ہم من کم کم آحمد وتی تحقیقات، رم صورت ہم من بیان کتگ باز جاہا۔ اچھا، اے تئی واجہ شعر بوتن تو تئی شاعری بوتن کہ تو ایشانی بابت مارا سرپدی دا۔ نوں دیمترا ما کائیں کہ مطلب بلوچی راجدپتر حوالہ ترا چیزے جست کنیں۔ انچو کہ زانتکار گوشاں کہ بلوچی زبان دنیا ءِ توکا 100 زبانانی توکا کہ لڑ کشتا، ہماہانی توکا یک منتگیں زبانے کہ آئی ءِ توکا، بلوچی ءِ تہا ترا مطلب دنیا ءِ ہما کوہنیں چیز باز رسنتیں۔ و اے درگتا مئے وقتے کہ بلوچی زبان انچو کوہن و قدیم ایں، و پدا ایشی توکا کہ مہلوک مئے راج کہ کار کنگا ایں، آیا اے مردم پرچا مئے بلوچی زبان ءَ تک کہ ہما ڈیجیٹل سسٹم ءَ برگا نیاں، کہ اللہ رہبندے آئی ءِ معاملہ استیں، گیش و گیوار نہ بیت کہ ہر کہ وتی طریقہ لکھگا ایں۔ چو کہ سید ظہور شاہ ہاشمی ءَ 26 سال ءَ تک آئی ءِ سرا کار کتا و 17 سال تک کہ چکا آئی ءَ سید گنج رد و بند داتا و بلوچی اولی بزانت بلد بزاں ڈکشنری جوڑ کتا و بازیں کار کتگاں۔ چیشی ءَ چہ رند واجہ میم یا درا بوتا کہ آ شمئے علاقہ آئی ءَ بھی بازیں کارے پہ بلوچی زبان ءِ واسطہ کتا۔ آیا مئے بلوچی زبان پرچا منزل ءَ سر بوگا نہ؟ جی ہاؤ۔ یہ با ظاہریں گپ یہ کہ بلوچی زبان باز شاہگانیں و مزنیں زبان یہ۔ البت من زبان زانتی نہ ہوں، یہ گپ بارے من چیزے بگشوں، بلے منی گپ ایشی ہیں کہ بلوچی زبان و معلوم ہے کہ مزنیں زبان یہ کہ تب بچار بلوچستان ہے، قوم بلاہیا کہ چہ ادا بندر عباس بگر یہ تیاب دراجی نا دامبرت کراچی یہ بلوچستان ہیں۔ چہ جیروپ تا و نہبندان ءَ بگر دانک دیرہ جات ءَ، یہ درو بلوچ نشین انت و بلوچی زبان انت و تزانہ سر ہمیں 10 20 کیلومتر سرا پدا لہجہ لہجہ ہیں، بل درو بلوچی ہیں۔ گپ ایشی ہیں کہ بلوچی زبان ہے، بنیادی زبان ہے۔ و چی معلوم بی کہ ہر یک گپ یا 10 10 گال ہستہ ہم رنگی ہیں۔ یہ بلوچی زبان ہے، بلاہی فراوانی نشانی۔ و بلے یہ چیز مارا گوشگی گیں کہ مئے بلوچی آ، ما دیر لگتگیں نبیسگا و چاپا و نبیسگا و رم نبیسیا و لیکگا، یہ چیزاں دیر۔ مئے ادبیات کہ ہمیں شفاہی صورتا، صوتی صورتا سینہ بہ سینہ آتکہ، قدیما تا بہ ما رستگ و لیکپڑ نبیتہ قدیما۔ نی ہمشیں کہ یہ واجہاں کہ تا نام گپتہ ہمشانی فکر برکتا سید ہاشمی ببیت و آئی ہم دورہ مردمان چہ ہمیں 70 80 سالا پیش مئے لیکپڑ شروع بیتہ۔ نی رہبند لوٹی۔ و ہر وہد یک ہر قوم یا ہر یک زبان یا کہ رہبند کہ شروع ببیت، بنگیج ببیت، گڑا آئی وقت لوٹیت کہ تا زمانے کہ یک راہا بکپی، یک قافلہ راہا بکپی۔ نی ہنی مارا زیتیں و تزانہ انسان یک فکری نہ، ہر مردمی یک فکری واہندیں۔ نی باز ادیب مئے ہستن کہ یہ بحث کنن کہ یہ داب ببی تا پیم ببی، بل الحمدللہ سید ہاشمی رہبند ہنی 90 درصد مردمان قابل قبول ہیں۔ مئے بلوچ قوم ہے 90 درصد ہنگا گیش۔ انشاءاللہ کہ کم کم ما، کم کم ما درو راہ کپاں تو یکی راہ پرینگ باں۔ و ما امیدوار ہیں کہ واشین روچے مئے قوم، مئے زبان ہے دیما آیگ ہیں، انشاءاللہ کہ ہنچ بیت۔ دومی واجہ ما دیمتر جستا کائیں تئی نیمگا کہ انچو تو گشت تو اے گپا را گیشیں، بلے ما ہنگا کمو اے گپے نیمگا کائیں کہ مئے بلوچی زبان وقتے کہ سید ظہور شاہ ہاشمی آ ٹیما پٹ پول کتا تو ایشی بابتا آہرا مطلب یک جاگہی روگا تک مطلب ہفتگے ہم لگتا، سواری آئی ہشتری بوتا و تران بوتا و آئی لبز لبز ہمے علاقہانی توکا چنان کتگاں تو نظاران کتگاں۔ مرچی باندا انچو گوشن کہ گلوبل ولیج بزاں دنیا یک کسانیں کلگے جوڑ بوتا۔ اگر واٹس ایپ گروپ بکنے یا کہ ٹویٹر بکنے، ایشی توکا تو مردم ننداں، یکیں میتگ ءِ توکا اگہ یکے سویڈن ءَ ایں، اگہ یکے بلوچستان ءَ ایں، اگہ یکے ایران ءَ ایں، اگہ یکے مطلب پاکستان ءَ ایں، یا کہ یکے افغانستان ءَ ایں، کجا ایں، آ یکیں صورت ءَ ہما بلاہیں ادیب اندنت و نندنت و دیوان کناں۔ آیا اے اگہ درگت ءَ مردم بجیڑ انت، تئی خیال ءَ اے مسئلہ زوتر حل بوت نہ کنت ایں؟ ہمے جیڑہ کہ انوں لکھ وڑے ہستیں یا کہ نویسگ ءِ یا کہ سیاہگ ءِ؟ جی ہاں واجہ، یہ چیز، ما باید شکر گزار ببیں چہ ہمے زمانہ رسانہ آں، چہ واتساپ ببی، چہ ہر چی ببی، جی۔ کہ یہ چیزا مئے کار باز آسان کتگ۔ آسان کتگ و دیما روگا ماری کمک کتگ باز۔ جی۔ یعنی اگہ یہ مبیتی نا، ہاں۔ صدها، صدها سال طول کشتگ تا ہمے جاگہ کہ ہنی ما رستگیں برسیں۔ ہاں۔ مئے گام ہنی تیز ہیں ہمشانی برکتا۔ بلے بحث و بیت انسان فطرتی حالتا جی۔ بحث بیت، اختلاف بیت، نظر رنگا رنگیں نظریہ ہست، رنگا رنگیں فکر ہستیں، یہ جمع کنگ لوٹاں، ہاں۔ بلے ایشانی برکتا مئے گام تیزیں، الحمدللہ، و ما زانیں کہ ما بہ تپاکی رسیں، بغیر یہ چیزا نبی۔ فطرت گوشی کہ یہ بحث بیت، اختلاف بیت، و موافق ہم، مخالف ہم، ہر چیز یہ تہا۔ الحمدللہ ما امیدواریں کہ ما پہ یک وشیں روچے برسیں کہ مئے زبان یکی حالتا دیما بروت انشاءاللہ۔ دیمتر واجہ مئے جست اے وڑا ایں کہ انچو کہ زانتکار گوشگا ایں کہ یک گونڈوے اگہ تو اسکول ءَ راہ دے تو آئی ءِ وانینگ ءِ واسطہ آئی ءِ ماتیں زبان المی کہ آئی ءِ توکا آئرا تعلیم بدے، آئرا بسکارے۔ جب تک ماتیں زبان ءَ یک مردم دومی زبان ءِ چیزے سرپد نہ بیت تو آئی ءِ ذہن ءَ آ چیز نندگ یا کہ یاد گرگ آئی واسطہ باز مشکل بیت۔ آیا مئے بلوچی زبان ءَ مئے زانتکار، مئے قلمکار، مئے ندکار کہ ہستاں، آ ہمے اندازہ آورت نہ کناں کہ آ مطلب دانشگاہ یا کہ اسکولاں رائج بہ بیت تو ہمے گونڈوانا یک سبقی چہ بلوچی ءَ دیگ بہ بیت انت، تئی خیال ءَ؟ جی ہاں۔ بچار زبان وشیں چیزے و ہر مردمے وتی زبان وش بی۔ جی۔ بلے ہبر ایشی انت کہ ہر مردمے، منی فکر ہمے چیز گوشی کہ ہر مردمے وتی زبان سرا باید اینچو دوستی بہ بی، ما گوشیں تعصب۔ ہاں۔ تعصب باید بہ بیت وتی زبان سرا۔ ہاں۔ کہ اولی قدر و قیمت وتی زبان، دومی، ہاں۔ دومی دگرانی گئی۔ ما گوشیں کہ اول یک گپ ہستیں، گوشیں اول فرض رندا سنت۔ سنت، جی۔ اول لوگ توکا روپان رندا ڈنا روپان۔ جی۔ مئے عقیدہ ایشی انت کہ ما باستی اول وتی زبان احترام داری بکنیں۔ بالکل۔ و ایشی کہ ما ہمے چیز رندا ایں کہ ما گوشیں کہ درو جاہاں ہم مدرسہ مئے زبان رائج بہ بیت، گوشگ بہ بیت، وانینگ بہ بیت، ہاں۔ و ہم دانشگاہ و کالجاں ہم انشاءاللہ کہ بیت، ہمے پیما ہم بیت، جی۔ بلے کمک دیر بیان ایں۔ ہاں۔ بلے ایشی ایں کہ وتی زبان اہمیت دیگ چہ یہ دگہ زبان باز منی خیال ارزشمند تریں کہ یہ ضرورت ایں۔ و ایشی ایں کہ رندا وتی زبان تا سیکر، آدگران بلی اگہ ساہتاں، بلے سیکگ باں، بلے وتی زبان پشتا دور مدیں ما۔ پہ دگرانی زبان، جی ہاں۔ باز وشیں گپے جت، تو ما ترا ہمے وشبری ءَ دیں کہ انوں کراچی یونیورسٹی ءِ توکا ہم بلوچی زبان ءَ را مطلب یک سلیکشنے دیگ بوتا کہ اودا ہم گونڈو وتی زبان ءِ توکا مرچی باندا نوں ونت کت کناں۔ و انچو کہ براہوئی زبان ءِ آئی ءِ بابت ءَ ہم مردم جہد کنگا انت و بازیں جہد مئے سنگت مئے برات کنگا انت۔ و دومی ما تئی کایاں وتی ہما تئی ہند و ابیلانی نیمگا ترا جستے گراں کہ پہرہ ءِ نیمگا مئے بلوچ کہ ہستاں، واجہ چو کہ میر جان میر بہ بی، واجہ برکت برجان بہ بی، تو اے دگہ مئے برات چو کہ واجہ محمد پہروی بہ بیتیں، اے بلاہیں بلاہیں نام ہستاں کہ اے واجہاں یک بلاہیں جہدے بندات کتا کہ اودا بلوچی مطلب کلاس بندات کتا و مئے گوہار کہ ہستاں ہاں وانینگایاں و واٹس ایپ گروپ آہاں بنائینتا کہ آہانی توکا بلوچی جنز ءِ ناما و بلوچی مطلب زبان ءِ واسطہ آ کار کنگا۔ تو ایشانی جہدا چے وڑ گندے و آ نیمگا تو ایشانی بابتا مارا چی سرپدی دات کت کنے؟ جی ہاؤ، گپ ایشی انت کہ ما باز خوشیں، مئے دل وشیں ہمے بابتا کہ ہنی یک دورے آتکگ کہ بلوچی ءَ کم کم مردماں بزانگ انت جی۔ و بلوچی طرفا کنزگ انت۔ یک جنزے آتکگ مئے بہ طرف بلوچی ءَ کہ دراہیں مئے راج کم کم ما روگاں۔ پیسرا چو نہ بیت، ہچ بار اینچو چستیر نہ بیت، یہ زبان دوستی بابتا۔ ہنی مئی دل باز باز واشیں کہ نہ تنہا ایرانشہر، بہ قول تیگا دراہیں بلوچستانا و ہمیں رسانیانی برکتا یہ مئی جنز دیما روگیں۔ الحمدللہ۔ و ایشان تمامان من مبارک باد گوشم و ایشان دستا بوس کنم۔ من این مردمانی کہ زبان بارے جہد کنم و این مئی برات، مئی کس و مئی قوم کہ اگر کہ یہ راہات گام بزیرن، ایشان ما دستان دروت دین و ایشان ہم تشکر کنیں کہ وتی ماتی زبان احترام بکنن تو و زبان بزیرن، زبان اولی گام بکنن وتی گا کہ مئی زبان احترام باید ببی، زبان، ماتی زبان، این ماتی طریقہ احترام باید ایر کنگ ببیت و زندہ دارگ ببیت کہ انشاءاللہ کہ روچ در روچ مئی زبان جوانتر ببیت، کہنہ مبیت، چہ بین مروت۔ و ای کارکنان شاباش و ہزار شاباش ہیں کہ ہمیں پڑا جہد کنن و اللہ شانی جہداں برکت بدیات۔ منت وار۔ واجہ دیمترا ما کائیں ترا جست گریں کہ انوں مئے یہ کوہنیں کلاسیکل شاعری توکا انچو کہ تو کار کنگا ہے، چو کہ مئے واجہ ملا کمالان کہ سر فہرست بوتا و آئیے واجہ بچہ کہ واجہ استاد کہ واجہ گل محمد ہوت و ایدگہ مردمانی ہنو بدولتا یہ کتاب بھی ہنو چاپ بوگا ہیں، ہمیں 21 فروری آئیے دیم درائی بھی بوگا ہیں۔ آئی شعر نزا آورتگاں تو واجہ آئیے مطلب کتابا بھی چاپ کنگا ہیں۔ و ای مطلب مئے پہلوانی گشندہ کہ بوتگاں، ایشانی گوما تئی گند و نند بوتا، تو ایشانی گوما ملتگے، ایشانی بابتا تئی خیال و لیکہ چی انت؟ تو چون گندے اے پڑا کہ نوں یل دیگ بوتا تئی خیالا یا کہ ای مردم اے پڑا ہنگا برجا دارگا؟ جی ہاں، ما باز باز شکر گزاری کنیں چہ یہ مئی وانندیاں، گوشوکاں، چہ قدیم ما کہ من یاد بیت داں ہنگتا و یک یک عشق علاقہ یہ بیتا و ہمیں عشق علاقہ باعث بیت من درستاں یک بہ یک دیدار کتا۔ حاجی کمال خان اللہ جنتی نصیب بکنات، باز مزنی مردمی ات، زانتکاری مردمی ات، قوم دوست قومی مردمی ات، ماری باز چیزا داتا، باز اطلاعات، باز چیز مارا چہ کوہنیں زمانگ ءَ یورتگ پہ مائی رسانتا و ایشی سالگرہ زندہ دارگ و مئی سرا پرزیں، آئی احترام کنگ۔ یہ واجہ جند من دیتا، من گپ جتا، من ہما زند وقتا ہم شکر گزاری کتا چہ ہمیں واجہ حاجی کمالانا، چہ مولا غلام قادر آ، مئی مزنیں شاعری آ، شعر گوشی آ، چہ قادر بخش آ، و جا ایشان یک مئی نزدیک آ بیتگا من دیتگا و بازی ما ندیتا، بلے ایشان مزنیں حق مئی گردنا ہستیں کہ ایشان باز کہنیں چیز پر ما درانگاز کتا، ظاہر کتا و زبان خدمت ایشان کتا۔ ایشانی قدر ما باز بزانیں و مئی سر وظیفہ زانوں من کہ ایشانی قدر باید مئی گردنا ببیت۔ سلامت۔ جی واجہ، دیم ترا نوں ما پدا کائیں کہ و ہنگا ببخش۔ ہنگا واجہ یہ جاری ہیں۔ من سک امیدوارم۔ ہنی شاعر ہنچی برابری پاد آتکا، دیوانی مردم شعر جنگا، داستانا، شعران کہنیانا درگیجگا، ہما یکین روالا مجنگا و مردم ہم مئی گوشدارو کن، الحمدللہ۔ چہ ما امیدواریں کہ کم رنگ نبیتا، یہ مئی کلاسیکل شاعری ہنگر روانیں۔ جی واجہ، ما دگہ یک جستے کنگ لوٹاں، اے درگتا مئے کوہنیں کلاسیکل شاعر کہ بوتگاں، ایشاں تو باز کار کتا، باز نوار پر کتا، ہر آہانی ٹیمبا اینکہ آسراتی نہ بوتا، آہانی بازیں چیزے ضائع بوتا، شتگاں گار، ہنو کہ راجا را سر نیاں۔ بلے ہنو کہ بازیں انچیں مئے نوکیں گوشداروک کہ ہستاں، ہماہانی رندگیری ءَ کنگایاں۔ نو اے واجہاں اگہ یکے تنبیرگے ہستیں تو بزانے کہ مئے بلوچ گوں وتی ہما کمزوریں توان ءِ گوما کوشش کنگایاں کہ ما وتی وسین و واکسی وتی زبان ءَ ببریں داں منزلے ءَ سر بکنیں۔ بلے یکے اگہ تنبیرگے سرا، اگہ یکے سروزی سرا، اگہ یکے سازی سرا کسانیں کسانیں ویڈیو کلپے بنائینی یا کہ شعر و شاعری کن، تو دیواناں وقتے کہ واٹس ایپانی راہ دنت تو من دیستا کہ مردم ایشانا کلاگ زوراں۔ آیا مردم لاپا تو ماتیگا و علم و سکت کت نہ کن۔ اے مردم ہمے مردمانی شعراں گوشدارگا انت تو کوشش کنگا انت کہ ما ہما طرزا بجناں۔ بلے وقتی کہ جت کت نہ کنت، تئی خیالا اگاں مئے مسترکیں ازمکار کہ ہستاں، وتی کسترکیں ازمکاراں اے وڑا ایر بجنن، تو اے درگتا تئی لیکہ چی انت؟ تو چی گوشے؟ تو چی مشورہ دیگ لوٹے؟ من ہمے چیزا گوشوں کہ روچ و گیچنا پناہ کنگ نبی۔ و گپ ایشی انت کہ ہنر ہنر انت۔ ہنر ہنریں و ہنر قدر سک برزیں۔ ہاں۔ و ہر ملک تہا، ہر قوم تہا ہنر قدر برزیں۔ و یہ مئے ملک تہا ہنر قدر زانتکارانی گورا و بازیں۔ جی۔ و زانتکار کہ زاننت، ہنر قدر کنند، آ ہنرمند قدر کنند، یہ چیزا عیب نہ کنند۔ ہاں۔ و آ نزانت، یک نزانت، ما چہ نزانتکار مارا گلہ نیه۔ ہاں۔ آ نزانت، اے نزانتکار کئے گلہ کن۔ ہاں۔ بل من اشیا، من دلجموں کہ ہمیں نزانتکار چوک نواسگ یا قوم کار یا وتی جندی رندا کہ پہمی کیت، زانتی کیت، نی زانت یہ کار ارزشت ءَ زانت و رندا پدا ہم گون بی گون ہمیں قافلہ ءَ انشاءاللہ کہ ہمیں پیما بی۔ چہ نزانتکار ما گلہ نی، ایشان کہ ہنر قدر نزانہ، یہ نزانتکار۔ بالکل، بالکل۔ جی من پدا یہ چیز گیشینگ لوٹیں، من گو کہ ہمیں ہنرمند را کہ مطلب مردم آئی را دل پروش کنگ لوٹگائیں کہ تو نزانے، تو تنگہ نہ سکتا، تو چیا فلم پر کنگائے، تو چیا پنجگ جنگائے، تو تنگہ نہ سکتا، تو برو تعلیم بکن۔ بازیں جاگہ انو مردمان استاد تو نیست، ہم ہے نوارانی سرا تعلیم کنگائیں۔ ہمیں نوکیں آؤکیں گشندہی بی آ کہ بلوچی کلاسیکل ءَ روگ لوٹی تو آئرا چی مشورہ دیگ لوٹی، چون بکنتی کہ حالا کہ آ وترا بیاری وتی سیمسراں سر بکن۔ تے تک کہ دیوانی توکا مردم آئرا مطلب، آ لوٹی کہ منی حوصلہ افزائی بہ بی، بلے وقتی کہ آئی شعرا گوش داراں آئرا نکتہ چینی کنن کہ تو اے جاگہ غلط گوشتا، ہاں۔ بایدیں کہ تو اے وڑ ما گوشتیں، اے وڑ بگوشتیں۔ تو آیا کہ آ وتی مکمل کوشش کنگائیں کہ من وتی شریہ بیان بکنی، وتی مطلب زبان ءَ، تاکہ منا دگہ یک مردمے حراب مگوشی، بلے آئی زانتکاری ہمیں اندازہ ہیں۔ آ جی چون ہاں۔ بکن کہ دیمترا وشن شوقیں گوشندہ۔ بلے واجہ، شاہ ساسا سید ہاشمی گوشی کہ ہاں۔ تو اگر راج دیم رویے گونا ہمراہ بوت نہ کنئے، ہاں۔ گون بوت نہ کنئے، جی۔ بلے دگرانی دیما ڈنگر، کار کنوکانی دیما ڈنگر ایر مکن۔ ایر مکن۔ جی۔ نی ہبر ایشی ہیں کہ یہ مئی مردم بعضی ہستن کہ ایشان وتا چہ وتی طرفا، منی حیالا، جی ہو۔ چہ وتی طرفا ایشان مشکل ہا و مردمانی دیمرویا دیت نہ کنن۔ دیت نہ کنن۔ دگہ دیمروی ہر پیم بہ بی شریں و انتقاد وتی جاہا بہ بی، انتقاد گرگ مشکل نہ، بلے دوستی حالتا، دوستی طریقہ یا مردم، مردما راہشونی کن، راہبندی کن، ایراد گری کہ چو بہ بی شرتریں۔ شرتریں۔ دگہ دل پروش کنگ و باز خرابیں چیزے دل پروش کنگ، ہما ڈنگر دئیگیں۔ ڈنگر و یہ چیز نہ، ہنر دیما ہچ کہ نبادیں بوشتی۔ بالکل۔ ہنرمندی گا کلاسیکل و یک وشیں راہ، راہبندی کسی کہ اگہ بلوٹی، ہر یک بلوٹی، آ وتی مقصدا رست کن و رسانت انشاءاللہ۔ جی واجہ، مارا ہم بازیں برا گوشگ بوتا کہ شما اے چینل توکا بلوچ ساچگا انچیں مردمانی ویڈیواں ایر کنے کہ آ تنیگہ بلوچی ءَ بلد نہ۔ چونکہ مئے واجہ استاد فرید ہیں، تو آ باز کوشش کنگا ہیں کہ نوکیں ہنرمنداں جاگہ بدے۔ تو ما گوشتا کہ کسی زان یا نزان، ما آئی فلم باں یا کہ آئی شعر باں، ما آہاں شنگ کنیں۔ او ایشانی اگہ چیزے غلط بی تو پدا آ گمیشانی واٹس اپ نمبراں حال احوال بکنن کہ بھئی اے جاگہ تو اے شعر جتا، ایشی بول اے وڑ بیتی۔ آیا ما ہمے چیزا لوٹاں کہ پدر بہ بی کہ نوکیں مردم کہ لوٹاں ما دیما بیائیں، ما شاں آہاں جاگہ بہ بی، آہاں دنیا بگندی، آہاں دنیا بزاں۔ او دنیا دیما آہانی گٹ، آہانی ہما توار کہ ہستیں، مردمان برو سر بہ بیتیں تاکہ مردم بزاناں کہ مئے راج توکا اے وڑیں مطلب لال و جواہر و موتی ہستیں۔ یک چیزے کہ مردم بند کن ایر کنتیں، آ چیزا را دنیا نہ گندی تو کس نزان کہ چی بوگا انت۔ نوں مئے مول و مراد ادا گوشگ ہمیشہ کہ ہما مردم کہ لوٹن کہ نوک باہنداں آ وتی زبانا گیشتر ما کلاسیکل کار کنگائیں، ما گیشتر کلاسیکل مردمانی شعر و سوتاں شنگ کنگائیں، ہما مردم کہ کلاسیکل گوشندہی کنگائیں، ما ہماہانی چیزاں دیما آرگائیں۔ ما ہمیشانی واسطہ ترا پیغام گوشت کہ تو آہانا یعنی وتی توسطا بگوش کہ اگاں آ زانن نہ زانن تو بایدیں اے فیلڈا بیاین تاکہ بسکاں۔ تو آہانا چی مشورہ دیگ لوٹے کہ چون بکنن؟ کلاسیکل مردم کہ ہنو شعر گوشگ کوشش کنگا۔ جی ہاں۔ بلد نہ۔ بلے۔ بلوچی زبان کہ ما پیسرا گوا کہ مزنی زبانی، ہاں۔ بلے چہ مئی ناگمواری ہاں۔ و کم مہری ہاں، کم کہ ما پش کپتگیں کہ گنی نئیں، یعنی گنی نئیں، جی ہاو۔ نی واجہ ما یک گپے ہستیں گوشاں کہ کوئریاں چاما پیٹی ارس ہم بازیں۔ بازیں۔ نی ہر یا مردمی کہ مئی طرفا بیایت، یا کم کہ یا مئی طرفا بیایت، ما آیا استقبال کنیں۔ جی۔ و ما چہ خدا کہ یک مردمی وتی حب و وتی علاقہ یا ہمیں پیش بداری کہ من وتی زبان لوٹیا کن۔ ہاں۔ نی ایشان، منی حیالا ایشان باستی ما قبول بکنیں، ایشان ما تشکر بکنیں، ایشان بلیٹیں و ایشان ما قدر باستی بکنیں۔ کسی کہ شاعری کن، ہر یک شاعری، ہر یک چیزی بگوشی، آئی شریں۔ ہر یک چیزی بگوشی، ہما من گوشت کہ کوئریاں چما پیٹی ارس، ہر یک چیزی بگوشی شریں۔ فقط ایشی کہ آئی ہمیں گوشگ تہا کم کم ما، کم کم ما تمرین بیت و بلد بیت و رابط کنڈ کنیگان در گیجی تو کہ گوشیان کم کم راہ کپی۔ بلے ناامیتی حرابیں چیزی۔ نباید ناامیتش بکنے، مئے کساں، مئے براتاں، مئے زبان لوٹوکاں کن۔ و ایشان ما دعا کنیں کہ اللہ شان دیما بیاریت، وتی ہنر پیش بدارن، وتی و ہما زانتکاری دیما بیارن۔ کم کمک ہر یک شاعر بنیاد ہمدا شروع بیتا، بنیاد چہ نزانتی شروع بیتا، آتکا دیما تاں بہ جاہی رستا۔ و ایشان انشاءاللہ شر با۔ جی واجہ، ما ترا لائیو کنگا ایں، اگر یک مردمے ترا سوالے کنگ لوٹی تو ہم مارا کمنٹ بکن، البتہ اگر تئی سوالا ما پدا ہم وتی دیوان توکا ہوار کنیں جب تک ما لائیو چلگا ایں۔ دومی واجہ ما ترا اے جست گرگ لوٹاں کہ مئے انسٹرومنٹ بزاں ساز و زیمر، ساز و زیمر توکا وقتی کہ ما کایاں سروز مئے بلوچی توکا کوہنیں سازاں چی یکے بیت و پنجگ۔ بلے سروز مردم کہ وقتی ما استاد و زانتکاراں کہ کائیں کہ آ پہلوان گوشگ باں، سروزی گوشگ باں، آ لنککانی گوما حساب کنگ باں۔ وقتی کہ ما آہانا گپ و گال کنیں، گڑا آ مارا واجہ ہمے گپا گوشن کہ سروز گرانیں چیزے و سروز انچو سکگ نبی۔ اے استاد پرچا اے گپا جناں؟ و دگہ مارا یک واجہ ایوب گمشاد زئی ترا سلام کنگا ایں و آئی سلام و دروتاں بزور۔ وعلیکم سلام جی، سلامت بات واجہ منی عزیز۔ نوں ما سوال جواب نیمگا بیا باریں، انچو کہ من ترا سوال کو۔ جی ہاؤ۔ سروز بابت۔ جی ہاؤ۔ ساز، درو سازاں اگر بچارے یک کمکے گران انت، درو۔ پچے کہ مردم سیکگ لوٹی۔ و درو ساز ہم آسان انت۔ گران ہم نیا، آسان انت۔ یہ عشق لوٹی، کمک تمرین لوٹی۔ و منی حیال سروز ہم وشیں چیزے، مئے بلوچی تہا و گران ہم نیا۔ ہر یک مردم بلوٹی رسی۔ ہچ زہیروے کہ چو سرود بران نبیت، چو کرم نازرکیں تبے درمان نبیت۔ سرود مئے بیہی و بنیادی ساز انت، مارا دوست بی و گران نہ۔ مئے کم شر نہ مانا۔ گران تو شے گران نہ، یعنی مردم دنیا ہرچ کاری کہ بلوٹی ار حب و واہگ بی، یقیناً آئی واسطہ گران نہ۔ گران نہ۔ بلے مئے واجہ ہمے استاد کہ ہستاں، اے استادانی دگہ یک پکرے ہستیں، ایشانا تو چی گوشگ لوٹے؟ آ ہمے پکر ء کنگا انت کہ مئے سروزیانی توکا اگاں سروزی گیش بہ بنت، مئے نان جنگ بیت، تو اے درگتا چی گوشگ لوٹے؟ جی ہاں، گڑا ایشی ہما قصور ہما بندہ خدای وتیگیں کہ اللہ آئی چم دلا فراوان بکنات۔ ہنی من شاعری و نیوں، بل نی ہر یک مردمے کہ یہ پڑا گام یہ رکن، نی من بگوشم شاعری نبی، شاعری ساعتیں، یہ بیت نکن۔ ہمے گپ واجہ باز اشکتگاں، سروزیانی کرا، گوشندہانی کرا یقین ہمے گپ۔ نہ، ہما پگر کنن کہ تا گوشگ ہے، گڑا ہما پگر کنگا کہ بلی کہ ما یک ببیں۔ و دگہ مردم یہ پڑا میایت۔ نہ، چو بیت نکن۔ قوم دوست، زبان دوست، ہمیشہ زانتکاری قوم دوست، شاعر و زبان ہنرمند ہمیشہ لوٹی کہ دگہ مردم ترقی بکنن۔ ترقی دیما ہچبر مگریت، ہیچ چیز گران نہ۔ گران اصلا ہیچ چیز گران نہ۔ درو چیز آسان انت و ہر یکی چیز بلوٹی آ مقصد رسید۔ بالکل، بالکل۔ واجہ تئی باز وشیں گپ، وشیں مشورہ کہ تو مئے بلوچ راجا را دئیگا ئے۔ و ما ہمے پڑا مطلب گپ و تران کنگا ایں و دیما روگا ایں۔ نوں بازیں واجہ استاد ہمے ہستن کہ ہمے پکرا دارن، نوں بایدیں ما گوشاں کہ اے پکر دارگ مبی و مردم وتی ہما دل و دماغ کہ ہستیں آئی ء پراہ بکن و آ وتی رزقا نانا چہ رب ء نیمگا بلوٹی، آ اے چیزا ملوٹی کہ شاعر کم کن و مرچی مئی رزق بلکہ گیشیں یا کہ شاعر باز بہ منا پدا لوٹائینگ نہ بی، نہ، اے چیز نہ انت۔ جی ہاں۔ نوں ما دیمترا واجہ کایاں وتی نودربرانی نیمگا، ہما کسانیں مئے نسل کہ ہستیں آؤکیں پدریچ، مرچی باندا مردم آن لائن سسٹم یعنی ہمے موبائل ء توکا چہ زر کمائیناں، پول کمائیناں، وتی لوگانی ہرچا بھی ہنچو کہ ما ڈنی قوماں گندیں، آ گیشتر چہ موبائل ء سرا کاروبار کنگا انت۔ آیا مئے بلوچی ء توکا جو کہ مئے بلوچی مطلب ہمے پچ کہ ہستیں، مئے دریس گیشتر زالبولانی کہ ایشانی سرا ہزار قسمیں مردم دوچ و مطلب نقش و نگار بنائیناں و ایشاں وتی علاقہانی توکا تک محدود کتا۔ آ نوں لوٹاں کہ مئے اے مطلب دریس یا کہ پچ ہستیں آن لائن توکا بہا مہ بی، پرچا کہ مئے بلوچی واسطہ آ گوشن کہ ثقافت واسطہ شر نہیں کہ اے ڈنی قوم ء گد و مردم گورا کناں۔ نوں اے چیز بابت تو چی گوشے کہ اے مئے ثقافت چون بہ بیتیں؟ من ہمیشہ چہ بندرا یا کہ من بگو محدودیت ءَ من مخالفم۔ ہاں۔ محدودیت ءَ من قبول نہ کناں و منی سفارش منی کہ راج ءَ، ہاں۔ پر راجا ہمیشی ہے کہ محدودیت پرستی باز غلطیں چیزے۔ ہاں۔ بلوچ مزنیں قومی ہے۔ ہاں۔ دنیا شتہ واجہ بہ کجا رستہ و ما ہما یکیں ہبر یکیں داشتہ کہ مئی پشک ظاہر مبی، ہاں۔ مئی پاد ظاہر مبی، نزانم مئی مردم ظاہر مبی۔ ہاں۔ در حالی کہ ہنی و حتی دین اسلام ءِ تہا، ہاں۔ جنینا اللہ آزاد کتگ کہ جنینا ہم کوپگ گوں مردینا، ہاں۔ بایدیں کہ زندگی بکنن، زندمان پناہ کنگ مبن۔ بالکل۔ یہ پیما حتی شریعت یہ چیزا نگوشی، من ملای نہ ہوں، ہاں۔ بلے شریعت گوشی کہ دست و دیم ءِ، ہاں۔ در بیگ بر حسب ضرورت ہچ مشکلی نیه، ہاں۔ بلے مئے مردم زیادہ رویہ کنن، ہاں۔ و یہ چیزا یکم کہ ما نمانیں۔ مئے خیال ایشی ہیں کہ ما گوشیں کہ مئے پوچ، مئے رسم، مئے دود ربیدگ ظاہر کنگ ببن۔ ظاہر۔ درو چیز ظاہر کنگ ببن، دنیا با مارا بگندی، ہاں۔ ما بہترین پوچ مارا ہا، بہترین رسم دود ربیدگ مارا ہا، بالکل۔ بہترین اخلاق و مرام بلوچ ئیگیں چہ بنیاد ءَ بگر داں مروچی، ہاں۔ یہ باید ظاہر کنگ ببن، ہچ چی پناہ کنگ مبی۔ یہ پرچا ہنو دنیا واجہ گلوبل ویلیج انچو کہ من ترا کو کسانی کلگی بنتا نو، آہی توکا دنیا ءِ کنڈ کنڈا چی مردم وتی چیزاں ظاہر کنگا، وتی چیزانی سرا کمائی کنگا، ہمیشہ چہ دنیا دیما بہا کنگا، مارکیٹا و شریں نیادی بھی گرگا۔ ہاں۔ و ہمے بازیں چیز کہ ہستاں، دگہ ڈنی مردمان نقل کتگاں، چونکہ چائنا ءَ مئے نی ساپ تو پاک بباں، تو باور کنے یہ مولانی توکا برو بچا، ہمے چیزاں آورتا، چونی چونی نیادا بہا کتا، بلے مئے کرا ہمے چیز کہ ہستاں، یہ چیزاں مردم کنگا ہیں، پدا بھی ہما وتی نانی شبینہ چی انگا محتاج ہیں، پرچا مئے چیز مارکیٹا سر بوگا نہ و، ہاں۔ آہانی مارا نیاد رسگا نہ۔ ایشانی غلط فہمی یکے مئے ناوانندہی ہیں، ہاں۔ و دومی مئے ہمے کرتیا، ہمے مثبت سوچیں کہ مارا کمو پشتا دور داتا کہ ماشا مئے چیز دنیا دیما ظاہر مبو۔ جی ہاں، جی ہاں، محدودیت میارم، مئے راجا، مئے ہر چی ما پش کپتگیں چہ ہمیں محدودیت پرستی۔ ما مسلمان ہیں، مسلمانی وتی کا دوست داریں ما، بلے چہ شریعت ہنگا ما تیزتر مریں نا۔ بالکل، بالکل۔ ہاں، ما یہ محدودیت ماری دور داتا پشتا، باز ماری پشتا دور داتا۔ مئے چوک بوانا، حتی ہر یہ مزنیں زانتکار عالمے تو جست کنے، ہاں۔ گوشی دانشگاہ ضرورت مروچی، چہ پہ جنینا، چہ پہ مردینا۔ و مئے ہر یک شریں چیزے ظاہر کنگا ہچ مشکل نیه و باز ظاہر کنگ ببن، پیش دارگ ببن، دنیا مارا بگندی و مئے ترقیاں بگندی، انشاءاللہ کہ ہنچو ببی۔ واجہ مئے چاروک اگر ژند مبن گڑا تو یک شعری گنا وتی دبران بکن تاکہ ما دیمتر یک دو جست بٹہیناں، تو وتی شعری باریں دبران کن۔ شعر و بازیں، بلے یک پنچ گالے گوشوں من۔ گوشی کہ باید انسان ءَ عشق ببی پہ زندگی ءَ و پہ درو چیزاں۔ عشق ببی گڑا آ کار آسان بی۔ بیا عشقا جہان بیا روی کن، زند شیرکنی چم روی کن، کادانی سر چاروی کن، دوستانی دل داروی کن۔ دانا گوش بدار یہ عرضا، عشق چو ناوکانی طرزا، تیری چابکیں چو پرزا، لگیت من دلا چو گرزا۔ بیارت ہمدلیں ہمرازا، چارت عاشقانی رازا۔ بلبل جاہ جنت پروازا، لگیت پہ گلئے شوہازا۔ گل چو ناچ کن بے سازا، و لڈیت بلبلئے آوازا۔ بیارت ہمدلیں ہمرازا، چارت عاشقانی رازا۔ چون بیتگ مصر درم گوریں دور نازا، واست یوسف تنازا، زیتون بن علی زہمبازا، مروندی سکی شہبازا، لالا پروتی گران نازا، شہدادا پرا مہنازا، چون بیت شے مرید پہ ہانی، داگی دات وتا نقصانی، گوشتی گندل ارمانی، بیا تو من مباں او جانی۔ میرک ناگمانی مرتگ، عزت گوں گمان پش کپتگ، ساسی پنویگی مرتگ، پنو سرجنانی گشتگ، کبرا من دلا رحم آتکہ، ساسی گوری ایر برتگ۔ مجنونا بچار یک بارا، نازین لیلی دیدارا، دیمی دا پرا ریگزارا، تر جنگلان بیسارا، کشمیری سمنبر رپتگ، حیدر بیگتی پیر بیتگ۔ منت وارش می۔ سلامت بات۔ جی واجہ، یہ مئے راجدپتر ءِ تو بگو گپ و حال ما چیزے کتاں وتی ادب ءِ نیمگا، نوں ما لوٹاں کہ مئے ہما مطلب تاریخی حوالہ ءَ، راجدپتری حوالہ ءَ ما ترا چیزے جست بکناں کہ مئے کوہنیں قدیمی جو کہ دور بوتا، ایشی توکا چاکر و گوہرام ءِ قصہ بہ بی یا کہ مئے ہانی و شے مرید بہ بیتیں، تو چندی مئے قصہ ہستن کہ بلوچی ءِ توکا ایشانی سرا مردماں وتی تاریخ ءَ را ہمیشانی گوما وابستہ کتا، آیا مئے بلوچی راج دپتر چیشاں چہ ما کوہن وقتے کہ بروں، گڑا ما آئی ءَ را چے وڑ شوہازاں تاکہ انچو کہ شعری صورت ءَ مارا چیزے دست کپتا و باقی مئے راج دپتری حوالہ چیز کہ ہستاں آ گار و بیگواہ۔ جی، گپ ایشی انت کہ ہر یک قومی ءِ تہا بامرد ہا، اسطورہ ہا، ما گوشیں اسطورہ، کہ آہاں آ قوم ءِ نام نشان انت۔ و مئے قوم ءَ اگہ ما بچاریں چہ چاکر گوہرام ما بگیر، و داں ہر چہ کایا درستیں بامرد مئے نام و نشان انت، مارا قبول انت۔ بلے منی گپ ایشی انت کہ یہ بامرداں، مزنیں مرداں، شریں چیزانش بزیرن و حرابینانش دور بدئیں۔ دگہ آہاں انسان بیتگاں۔ آہاں انسان بیتگاں، شریش کتا، دگہ غلطان ہم جاہ جاہ ما گوشت نہ کنیں۔ ما احترام کنیں، مئے قوم ئیگاں، پدا ما و ہم آیانی چوک چوزات کیں۔ بل آیانی شریں چیزاں بزیریں و آشانی حرابیں چیزاں مزیریں۔ یہ درو درساں۔ کتاب تہا گوشی تاریخ یا درسی برا آیندہ۔ تاریخ یا چراگے پہ آیندہ۔ نی آیانی عبرت گیری مئے سرا فرض انت کہ ما درو شریں چیزاں بزیریں۔ چاکر گوہرام میار جلیاں بچاریں۔ جنگ کوشانش مچاریں۔ بلے میار جلیانش بچاریں، قوم دوستیانش بچاریں۔ شریں چیزانش بزیریں، شریں چیزانش بچاریں، خرابیں چیزاں مچاریں۔ جی ہاں، منی عقیدہ ہمیں چیز۔ گپ کہ انچو تو گوشت کہ ما شریں چیزانش بزوریں و خرابیں چیزانش دور بدیں، و ہمیں درگتا مئے حمل کلمتی کہ ہستیں تو آ مئے یک بلاہیں راجے بامرد و ہیروے۔ بلے بازیں جاگہاں مئے ندکاراں اے واجہ ءَ را دز و ڈنگ گوشتہ، تو اے درگت ءَ چی گوشے؟ واجہ حمل چونیں مردمے بوتا؟ آیا اے مئے تاریخ ءِ گوما زیادتی نہ کہ مردماں اے واجہ ءَ را اے وڑ گوشتہ تئی خیال ءَ؟ حمل ءِ داستان واجہ ظاہرین گیشتر دو اَنت۔ یکے کہ ایشی انت کہ گوں چاکر کولواہی ءَ جیڑہ بیت و پہ وتی عزت ءِ بچائینگا گوں آئی جنگ جیڑہ بی۔ ما ہمیشہ گوشیں شریں چیزاں بچاریت۔ ہاو۔ چاکر کولواہی، بلوچی کست کینگ تہا ایشان جیڑہ با۔ بلوچی کست کینگ خودمانی گپان تہا ایشان جیڑہ بنت و حمل نام ایر کتا کہ حمل پہ وتی غیرت ءَ، پہ وتی قومداری ءَ ادا نیکیں نام ایر کتا۔ و حتی وہدے کہ چاکر ہم کہ ودا کہ جنگ بیت و کپیت چہ اسپا، چاکر ءَ چست کن، پدا ہم مردم داری کن تو میار جلی کن تو آیا ہشتران ہم دات و آ پیسر قرار بیتک آ کشگ بی بی ہر مردمی کہ بل آ نکشیتی۔ یا ادا مردانگی پیش داشتا۔ و دومی گپ ایشی انت کہ پدا آئی قومداری، راج، وطن دوستی ادا ظاہر ہے، ہر جا ہر کس از آن کہ گوں انگریزانی اختلاف کتا کہ انگریز مئے آیاں تو مئے ملکا مبراں۔ یک شعرے ہستیں، گوشی کہ دینگیں پرنگی آتکگاں تو مقصد بدیں رودینتگاں۔ گور و کری کالاں وریں، دریای مستیں بلوچانا کشیں و دریای جوہانا مشیں۔ نی پاد آتکگ ات شیرانی سر، حمل، حمل گوں تیگ و پولاتیں تپر۔ پاد آت بلوچانی سر، حمل گوں تیگ و پولاتیں تپر، گوشتی دینگیں پرنگی بے پدر، چون با چہ مایا سیت و زر۔ حمل بلوچانی سر ات، قوم دو بندیں اسپر ات، پانکا منیگا الگر ات۔ قوم بلوچ گوں حملا، من جاک و جیک و ہکلا، من کوہ و دشت و جنگلا، گون ات گوں نرشیریں یلا۔ نی ہبر ایشی کہ ما واجہ وتی یہ اسطورہ یا یہ بامردا ما قدر کنیں کہ پچے جانی داتا، پہ بلوچا جانی داتا، پہ قوما، و حتی لالچ دیما ہم اوشتاتا۔ آہاں لالچ داتا در آ دورا مردے کہ بہ زندان انت، بند انت، آیا جان بدیا، جان قبول مکن، پہ خاطر وطن ایگا، گڑا بزاں آ مزنیں مردمے کہ گوشی من وتی ملک کار ہمار چمان دوست بند، گران و سنگین گورگیں کلا نشتگن، پہ گلی کندن، پہ کہیبے گرد روان، چادرے گرن، چہ زمین آ بہر گرن، آہاں ناپاک در نگوشی۔ ہاو۔ نی واجہ ما آئی واجہ قدر کنیں و ما گوشیں کہ پہ ما یہ پہرے مزنیں۔ ہمبلا ما دگہ بدیں چیز من قبول نہ کنیں جی، نہ بدیں کہ چیز دوز دوئیں گو یہ چیزاں مئے نہ ثابت نہ، ہچ کس ثابت ہم کتہ نہ کن۔ من خیال ہچ کس ثابت کتہ نہ کن۔ دوزی دوئیں گی۔ جی ہاں۔ ہاں۔ واجہ دیمترا ما کائیں، مئے پدا بھی ہما راجدپتری حوالہ یک جستے ما ترا کنیں کہ مئے بلوچ ءَ را باز مردم مطلب آریائی گوشی، باز مردم عرب گوشی، تو ہم اے درگتا کلاسیکل ءَ باز ماشاءاللہ ماہر ئے و تو باز پٹ و پول کتا۔ تو وتی ہما پٹ و پول ءِ حوالہ ءَ چیزے مئے چاروک و گوشداروک و بلوچ راج ءَ را دات کنے، گوشت کنے؟ جی ہاں، منی خیال ءِ مطابق ءَ دو لڈ بوج بیتگ راج ءَ مئیگا، چہ بنیاد ءَ اگہ بچارئے، دو لڈ بوج مزنیں بیتگ۔ یا لڈ بوج ہمائی ایں کہ آریائی بنت، مئے خیال ءَ، و ہما آریائیان تہا یک قومے بی بہ نام مکاہا۔ مکاہا و سکاہا، ایشان بلوچ بنت۔ شا بلوچ بنت، کاینت و چہ ہما کاسپین آ طرفا کہ سیبریا، وہدے کایاں یہ مئے بلوچ، ایشی تاریخ ثابت ایں کہ ننداں مئے تالشا، البرزا و ایران شمالی منطقہ ہاں۔ گڑا سالانی سال کہ ودا را گوزنت، چہ ودا پدا یہ ہم یکی لڈ باریں۔ جی، ہم یکی لڈ بار کننت، کاینت و شہداد کرمان کاینت و سیستان کاینت۔ سکاہا ننداں مہ سیستان، مکاہا کایاں مہ مکران آئی ننداں۔ اچھا، مکاہا مکران کاینت۔ ہاں، یک روایتی ہمشیں کہ یہ مکران نام ہے، چہ ہمودا گرگ بیتا۔ دگہ روایت ہم بازیں، بل یک روایت ہمیں چیزا گوشی۔ مکاہا در مکران آئی ننداں و گڑا رندا پدا باز چون سال، چہ آ وقت کہ کاینت، چون تہا سال گوزی، گڑا اسلام کئیت۔ یعنی آ اولی لڈ بار پیش چہ اسلام ایں۔ اسلام ءَ رند چون خلیفہ دوم وقتا کہ حملہ کنت ایران ءَ، گڑا بلوچان یک مردی بی، یعنی یک ستونی ارتشی پوجی بن بلوچان، دارو کہ بن ہما حکومت ساسانیانی گا، ایشانی سرمستر شہسوار بی، کتاب تہا شہسوار نوشتہ۔ یہ شہسوار وتی مردمان مسلمان ترنگ و ہمانی عربانی گپاں، بیاناں، وازاں مسلمان بنت، پدا روان سوریا ننداں۔ سوریا ننداں، یک 70، 80 سال ننداں۔ بلے یک ایشان قرار یہ رکنن کہ ما ودا بعد مارا امنیت بیت، مئی ملک بیت، جاگہ حفاظت بی، گڑا رندا کہ عرب وت وت جنگ بن و پیغمبر نواسگان کشن، نی بلوچ پدا ادا لڈ بار کنن، زہر گرن تو و کایاں دیم مکران۔ یہ شعر تہا ہستن، آ روچی کہ دومی لڈ بار ایں، جی ہاں۔ دگہ لہتے گوشی نہ، اے ہمونگا آتکگا نہ، یہ دومی لڈ بار، اے ہم دا شتگا و خلیفہ دوم جنگ چوپان مدتا، نی واجہ بار کنن، پدا کایاں وتی ملکا۔ یہ دوی لڈ بار ثابتاں۔ و ایشان ترک، چینی، ایرانی، چہ بلوچ، یہ عجم، عرب نہ، عرب سامیان گوشن عرب، یہ سامی نہ۔ منی خیال تہا ایشان نوح چوک زات کن، بلے نوح سئے چوکاں۔ سام، ہام، یافث۔ یہ ترک و چین و عجم، یافث چوک زات کن۔ سامی درو عرباں۔ و آفریقا یک آہاں ہام چوک زات کن۔ مئی خیال واجہ ایشی ہے۔ منی براتاں اگہ شرتر زاناں، آ مستر وطن جی، ہاں۔ بازیں ما مردمانی گوما گپ و حال کتا، مردمان بازیں جاگہ مردمانا بلوچانا برتا گوں عربا ٹچ کتا نا۔ ہاں۔ و بازا گوشتا کہ پورتیا آریائی گوشتگی۔ نو حقیقت ایش کہ بلوچ اصلا وت بلوچ ہیں، آ نہ آریائی بوتا و نہ کہ یا کہ چہ آریائی قوما ہما روچی بلوچ بوتا۔ ہما روچی بوتا۔ مئی خیال ہمے چیز گوشی کہ چہ آریائی بلے بلوچاں، ہمودا بلوچاں۔ گو ہمے پوچا، گو ہمے لبزا آتکگاں۔ بالکل۔ چی ثابت ہے، ساسانیان دورا عکسش ہستاں، نامش ہستاں۔ اشکانیان دورا نامش ہستاں، بلوچ۔ ای مئے واجہ مکران و بلوچ کہ دوئیں منطقہ کہ مئے نام پر کنگ بوتگ انت کہ ادا ای رندا پر کنگ بوتگ انت، چیشیاں چہ ساری بعض مئے تاریخ دان مردم گوشن کہ مئے مکران نام گدروشیا بوتا۔ ہاں۔ ای درگتا تو اشکتا نا؟ جی ہاں، واجہ شی کتابان تہا ہا کہ ہخامنشیانی دورا، کورش دورا، یک استان بیتا بہ نام گدروشیا۔ گدروشیا۔ و رندا پدا ادا مئے گورا مکران بوتا۔ گڑا پدا مکران بوتا، بوتا تم پد رندا گڑا بلوچستانش بوتا۔ مکران پیسریں، گدروشیا انگا پیسرتریں۔ اے زمانگ تاریخ ہمے پیما، چیزے کہ ما حاصل کتگ، ما ہش کتگ ہمے پیما ایں۔ جی ہاں۔ جی واجہ، ما نوں لوٹاں کہ ما تئی باز وہد گپتا و ما لوٹاں کہ تو وتی شعرے انگہ مئے گوشداروکاں گوشدارائیں و دگہ مارا سوال و جوابے نیتکا تنی وتی، پرچا کہ اے وہدی سہب ءِ سر انت تو بازیں مردم مارا انگہ چارگا نہ، یک و دو سئے مردم چارگا انت، بلے کمنٹ کنگا نہ انت۔ وتی گوشداروکاں شعرے گوشداریں و دیمترا باریں ما پدا وتی دیوان ءِ ہلاسی ءَ پدا جارا جنیں۔ چو بلوچ راج ءِ واجہ ءَ گوشتہ، چو بلوچ راج ءِ واجہ ءَ گوشتہ، شما مڑایانی رستگیں سول ایت، نرمزارانی مہتریں گل ایت، میر بلوچانی کائمیں پل ایت، تانہ و پولنگ گوں وتا مئیل ایت، ہر کدام کنڈ و کوچگاں مل ایت، اے سئیں پنتاں گوں وتا جل ایت۔ یکے کہ باہوٹا بسنبال ایت، دوم وتی لج و غیرتا دار ایت، سیوم ہما قول و وعدہا چار ایت، گر منی پنتاں دلجما زیر ایت، کلگیں راجانی تہا میر ایت۔ گڑا بستگیں راجا اے ہبر زرتہ، آ روچی برات تاوان برات پہ درد بیتہ، ہر وقت کہ قول وعدہ اش بستہ، وعدہ و قولانی نناسینتہ۔ وہدے کہ کار مہ جہلگا کپتہ، ہر کجا بہداریں بلوچ بیتہ، گوں اول ہکلا تیار بیتہ، الگریں رمبانی ہوار بیتہ، جنگ جاہا کہ ہل ہلا رستہ، گوں عدوا کہ دیم پہ دیم بیتہ، چہ وتی سالونکیں سرا گوستہ، نام نیکی بہ پشپدا ہشتہ۔ میر بلوچانی دور ہما بیتہ، بازے بہ قولا سر وتی داتہ، بازے بہ قولا سر وتی داتہ، بازے پہ لجا، بازے پہ غیرتا۔ اے سئیں وجہ بلوچ راج ءِ نشان ءَ۔ دگہ قوما اگہ جیڑہ باں، دگہ قوما اگہ جیڑہ باں، اگہ قول داتی، گوشی واجہ وتی قولا بلوچی کن۔ اگہ دگہ راجے بہ بی، اگہ غیرت داری کنن، گوشی چو بلوچ غیرت داری کن۔ اگہ میار داری کنن، گوشی چو بلوچ میار داری کن۔ اے واجہ مئے نشان ءَ و اے زمان قدیما بیتگ انت و اگہ ہم آ جاہ کہ بلوچاں اے سئیں چیزاں اہتمام کنت و اے چیزاں دارو کنت۔ جی۔ جی ہاں۔ اے جاگہ انچو کہ تو گپا ات کہ قول ءِ جاگہ کائیں، گڑا مئے شے مرید ءَ باز مردم ساڑائیں تو باز مردم آئرا ایر جنن، پرچا کہ آ مرد وتی زبان ءِ سرا اوشتاتا ہم۔ ہاں۔ شے مرید کہ ہانی ءَ چاکرا بخشاتا منی ہیالاں ہم پہ زبان ءِ بابت ءَ آئی ءَ اے مردم چیزا فکر مکنن کہ یعنی شے مرید چاکرا بخشاتا بلکہ پہ نامردی نہ، آئی ءَ پہ بلوچی قول ءِ واسطہ۔ وقتی کہ آئی تاریخ ءِ توکا قصہ و داستان ہستاں، منی نزد ءِ توکا ہمے واسطہ ہستاں کہ پرچا آئی ءَ وتی قول نہ بروتا نا۔ و تو اگہ چیزے درگت ءَ گیش کنگ لوٹے تو ہم گیش کت کنے۔ من ہمشی من گوشوں کہ اے داستان من واتساپ ہم داتا۔ ہاں۔ خاص پہ ہمے خاطرا کہ باز چہ مئے مردمان اے نکتہ ءَ نہ چارگاں۔ ہاں۔ و ہنچ گوشاں کہ گڑا حتی داستان ءِ تہا من اورتا یا جاہے من جست کتا یا کہ بلے کہ بالانچ ءِ مردانگی دیماتریں یا نہ شے مرید ءِ؟ ہاں۔ منی وتی خیال ءِ تہا شے مرید ءِ۔ ہاں۔ پچیے؟ ہاں۔ بلوچ ءِ بنیادی آدرس و شناخت ہاں۔ چہ ہمے سئیں چیزاناں، یا کہ قول، یا کہ میار، یا کہ غیرت۔ غیرت۔ شے مرید ءَ وہدے کہ اے قول کتگ ءَ، ہاں۔ آئی مقصد اے نہ یا۔ ہاں۔ بل وہدے کہ درو ماحول ثابت کو آئی سرا، ہاں۔ و یا کہ چہ آئی طرفداری نکو کہ مرد اے غلطیں چیزے، اے مرد نامزدیں، اے ہاں۔ مرد جنیں، ہاں۔ شد مال قول کتا۔ ہاں۔ بل آ ٹیم یا کہ آئی طرفداری نکو، اے چیز نگوا۔ ہاں۔ گڑا آئی حیال اشی زا کہ دیم دنیا داریں مردم ہمے پیمی نہ بنت، من میاری کناں۔ میاری کناں۔ آئی نزان کہ 1000 سال، 2022 کیت مردم برعکس ترن۔ برعکس۔ نامردان گوشن مرد، مردان گوشن نامرد۔ نامرد۔ نی آئی گو من اے پولنگ وتی دامنا ایر نکنوں کہ اے نامردیا کہ رند 100 سال، 1000 سال رند دگہ اے اگہ کہ بعد قولی کن گوشی شے مرید بیتہ۔ ہاں۔ من وتی قولا داروں، من اے نام ننگ ایر نکنوں۔ آ روچی آئی اے پگر کو۔ بالکل۔ نی واجہ حیالی کو گوشی لیبزے چہ ہیرواریں دپا کپتا، ما جگر دا و سر سکا رپتا، مشکلیں دنبارا بیا دست۔ اے وہدی من دپا کپتا، اے مردم درستانی ہمے باوریں۔ آ مدت مردمان۔ ہاں۔ نی واجہ آ روچی گنوک نہ یا، آ روچی تیار ءَ، سالم ءَ۔ ہاں۔ گوشی شر باندا پدا ما ٹیگرو ما پچے وتی قولا بروں۔ قولا بروں۔ اے مردا وتی قول سبزینت۔ ہاں۔ داتی۔ ہاں۔ تیاری حالتا شت مبارکی کو۔ ہاں۔ مبارکیاں شت، ودا ہنچ برابر تیار ءَ۔ تیار ءَ۔ بلے ادا وہدے کہ شعر تہا گوشی، وہدے برکہ چہ دیما دیر کتا کہ ناکوزات کہ سلاما آتکا۔ ہاں۔ گڑا روک بیتگاں ڈن و ڈگار، روک بیتگاں قصر و کلات، بون گپتگاں شہ جگر۔ ہاں۔ نی ادا ماشی پرے، آ وتی دستی نیا نا۔ جی ہاں۔ نی وتی دستی نیا، بقول ما سکتے کو مغز سرا۔ ہاں۔ نی واجہ مرد تن تن لوگا شوش، نزانت منی چمپل کویں، نزانت منی کوش کویں، نزانت منی پشک درد، و چہ بینا را دست پا پر ہون بیتا۔ ہاں۔ نی واجہ گڑا رندا، تو زانے دگہ ہر کہ گوا کہ گنوکیں، نی وتی دا اختیارا نہ۔ نہ، نہ۔ مردم یک دگہ مجنون بی، آئی وتی اختیارا نہ۔ بلے پہ مردانگی دا، وتی پدا کو، پدا قولا کو۔ ہاں۔ منی حیال ایش انت، شے مرید نامردے نبوتہ، مردے بوتہ۔ ہر کس وازاں ہر چیز گوشی۔ و یہ بالاچ درستیں، مئے نام نشانیہ، بلے بالاچ وتی قول وارتہ واجہ۔ مردی بازی دا کہ من یہ کارا کنوں، یہ کارا کنوں، پدا قول سبزینگ بدلا مردی جت۔ و مردی نکیبوئی جت، جی ہاں۔ منی خیال ہے۔ غلط مردم غلط غلط گوشی قولتی گپے گا، بلے ہما چیز کہ شریں نا، شریں نام بزیری، شریں نام بزیری، جی ہاں۔ شریں نام بزوری تو ہر چیز کہ آئیے کمی و کوتاہی بوتگاں ہاں درگزر۔ جی ہاں۔ جی واجہ ما باز وقت گتا و تقریباً تو وہ یک ساعتی نزدیک بوگائیں کہ مئے شما گپ و تران چلگائیں۔ نوں ما لوٹاں کہ تو وتی بلوچ راجا را چونیں کلہے، چونیں پیغامے دئے، ما آؤکیں پدریچا را کہ وتی زبان بابتا، وتی ثقافت بابتا، وتی لٹریچر بابتا، و وتی آؤکیں ہمے کہ نسل ہستیں کہ وتی زبان بابتا آ چی چی بکناں تاکہ وتی زبان سیمسرا سر بکناں۔ جی ہاں، ما یہ بابتا وتی دل ء مہر ء ما حیرات کناں پہ بلوچ راجا۔ و منی گپ ایشی انت کہ ما شما بلوچیں، بلوچ قدرا بکنیں۔ منی ہبر اولی آخری ہمشی انت، بلوچ بی۔ بس ہم یکیں کلمہ انت، بلوچ بی۔ وقتی یک بلوچ بی، گڑا درو چیزی گونا۔ نند پادائی بلوچی ہاں، دگہ کرداری بلوچی ہاں، مرامی بلوچی ہیں، رسم دود و ربیدگی بلوچی ہیں، بلوچ بی۔ بلے مئے درد یک دگہ مزن مزن ایشی ہیں کہ بلوچاں گوشی ما بلوچیں، نئے پوچ بلوچی ہاں، نئے گپ بلوچی ہاں، و نئے نام بلوچی ہے۔ گڑا ادا پہ ما اشان درداں واجہ۔ یہ چیزاں مکنے، یہ بے مہریاں۔ پہ قوما، پہ راجا یہ بے مہریاں مکنے۔ مئے قوم بازگیں، مئے قوم ہمشی کپتا۔ مکران صاحب چوک ما شمائیں۔ مکران مئے شمئے مات، مات احترام دارگ ہر چوکی سرا پرزیں۔ ما شما ہر وقت یک بلوچی ء نچم بکنیں و ڈالچار بکنیں، پہ ما شما ہیچی پشت نکپی۔ کسی ما شما را جست بکن، تو چه قومیے؟ ما شما گوشت نکنیں، ما عربیں، ما ترکیں، ما پلانیں۔ ما واجہ باید بگوشیں کہ ما بلوچیں، وتی بلوچی سرا پہر بکنیں و بلوچی ء بداریں۔ ہما پیمے کہ بلوچاں کوہنینان داشتہ، شری چیزان شہ بزیریں، خرابینان مزیریں۔ جاہلیت و اشتباہ و یہ اگہ بیتہ ایشان رد بدیں، بل شریں چیزاں اگہ ما بزیریں، ما چہ درو راجاں شرتریں مردم بوتگیں و دیماتر بیں۔ انشاءاللہ کہ ہمے پیما بی۔ دگہ واجہ ہنچیں گپے ہبرے کہ مئے بلکہ مغزا نیتکا ما پش گپتا۔ تو اگہ زانے، راج واسطہ سیت و نپے ہست تو آئی ہم گوشت کنے۔ من پہر کنوں پہ ہنچیں براتاں کہ تو ئے و ہنچیں نانک بازاں، انشاءاللہ کہ ہنچیں برات مئے بازاں، بلوچ دوست بازاں، راج دوست بازاں۔ منی اولی آخری گپ ایشی انت کہ یک گپے مشہوری ہا گوشی، اللہ اول شعور بدا، رندا شاعر بکن مردما۔ من شاعران گوشوں کہ با شعور گپ بجناں، دل میازریناں، قوم توہین مکناں، قوم ایر مجناں، برات نارضا مکناں، مئے درداں ظاہر بکناں، بلکہ مئے برات کم کہ متوجہ باں، زاناں کہ مئے مشکل، مئے درد، مئے عیب کوئی، وتی عیبان گراں تو دیر کناں۔ یہ یک۔ دومی منی گپ واجہ ایشی انت کہ ما شما پشتا پاش کپگ یک مزنیں علت ناوانندگی انت۔ ما درو چیزان ڈڈ ایں، فقط وانگ باجیگا وانگ بانداتا ما را تپ گری۔ یہ مزنیں دردے پہ ما واجہ۔ ہاں۔ واجہ، ہاں، منی ہبر ہمشی انت، وتی لوگ ء تگرداں بہا کنے، بلے برے بوانے۔ جنین و مردین۔ منی واجہ گپ ہمشی انت۔ جنین و مردین برے بوانا، مارا علم ببی، درو چیزی نبی، عزتی نبی، نامی نبی، نشانی نبی، وتی ہست نیست پدا بکنے وانگا۔ دگہ مئے شمئے مسترینانی اگہ عمر گوستہ پہ ہر پیمی، بل چوک چوک زاتکانی عمر یہ پیما مگوزی۔ بلکہ ہمیں دگہ ملکاں ما شما بچاریں بہ کجا رابطہ رستگاں، تمام چیزش دیما دیما آیاں، ما پشتا پاش کپتگیں، اے ناوانندگی ء علم ء بزیرت، تانکہ اللہ شمارا کامیاب کنت و موفق و سوبین بیت و اللہ شمارا سوبین بکنات۔ منتوارم چہ شما درستاں۔ تئی ہم واجہ لک لک منت، مہربانی کہ تو مارا وہد دات، گوں ما اتکے مرچی گپ و تران کت و ما ہم تئی مہرانی دانکہ زندگیں وامداریں۔ امید و ہمیشی کہ اللہ تعالی ترا وش و سلامت بکن و ما وتی دیوان ء چمیدا خلاص کنیں۔ امید انت کہ آؤکیں چاروک و گوشداروک ترا دیما چہ اے گپاں ہم بلوچ راج ء را سر کناں تاکہ تئی سوت و نپ گپانی توکا کہ ہرچی ہستیں آ بلوچ راج ء را برسنت و سر ببنت۔ آمین۔ اللہ ء گنجیں رحمتانی باہوٹ باتے و سلامت باتے۔ منت وار، منت وار۔